harmoniser, largement diminuer l'apport en vrac du poisson. Ce sont des caisses. مصطفى الكتاب من مواليد مدينة طنطان، وكنشتغل في فرنسا من واحد 25 سنة هذه في الميدان ديال التكوين المهني البحري. واحد 4 سنين هذه تلاقينا مع الناس ديال سافي في فرنسا في واحد المناسبة، وتعرفنا عليهم وتعرفنا على أهمية هذه المدينة هذه من ناحية ديال الصيد البحري، وقررنا باللي نجو معاهم باش نديروا شي شراكة. هذه الشراكة اللي كنلودوا لها من زمان باش نديروها مع بلادنا المغرب، تلاقيناها في مدينة سافي. من هذا الباب هذا عرضنا على الناس ديال سافي باش نتلاقاو معاهم، وجينا في واحد البعثة. هذيك البعثة كانت في شهر 5 الماضي، وجينا مع واحد البعثة فرنسية ولقينا مع الناس ديال سافي ودرنا معهم معاهدات، ودرنا هذه المعاهدة باش نشاركوا الناس ديال البحر ديال مدينة لوريون في فرنسا مع الناس ديال سافي ديال مدينة سافي في 3 ديال الميادين مهمين. الميدان الأول هو تجارة السمك. تجارة السمك، المغرب عنده منتوجات مهمة وفرنسا عندها سوق مهم، يعني كاين واحد التكامل بين مدينة سافي ومدينة لوريون. الميدان الثاني وهو ميدان ديال تثمين منتوج. في لوريون كاين واحد المؤسسات اللي هي متخصصة في التثمين ديال المنتوج البحري، في اسفي كاين المنتوج البحري اللي خاصو يتثمن. من بعد ذلك قررنا نجيبوا ناس اختصاصيين في هذا الميدان هذا باش يقلبوا مع الناس ديال اسفي على طريقة تثمين هذه المنتوجات البحرية. الميدان الثالث وهو التكوين المهني في الميدان البحري، وهذا اختصاص ديالي انا اللي كمدير مساعد في المعهد الاوروبي للتكوين المهني البحري. هنا غنطرقوا لمواضيع عده، منها تكوين البحاره في ميدان السلامه البحريه، منها تكوين البحاره والناس ديال البحر في ميدان ديال تقنيات الصيد البحري، ومعنا هنا اختصاصي ديال تقنيات الصيد البحري. معنا تكوين كذلك في ميدان ديال التصبير والتعليب والتجهيز، يعني ديال اللوزينات وديال الصناعات المنتوجات البحريه. اذا هذا المشروع هذا واحد مشروع مركب مكون من جميع المكونات ديال الصناعات البحريه. هنا من هذه الفتره الاولى جينا دابا دزنا واحد الميدان ديال التطبيق. يعني هذه المرحله حاليا مرحله التطبيق، مرحله باش ندوزوا. يعني المراحل الاولى اللي كانت سابقه كانت مراحل التشاور واللقاءات والتعارف. دابا غادي التطبيق على ارض الواقع تماما، مع استقبال ديال الوالي السيد الوالي اليوم عطانا الاشاره بان مدينه اسفي مستعده باش تواكبنا في هذه العمليه هذه، وان شاء الله ما يكون الا خير، ونتمنوا نكونوا عند حسن الظن المهنيين ونكونوا حتى حنا على مستوى ديال هذه الاهميه اللي هي مهمه. الاستاذ الا جولي يجي يتكلم معك. استاذ الا جولي غادي يعطيك الاسم ديالو والاختصاصات ديالو. Bonjour, je suis Alain Joly et je dirige l'Institut IDEMER à Lorient. Dans le cadre de ce protocole d'accord entre le port de Safi et le port de Lorient, je vais travailler sur la transformation, la 3e transformation, bien après la pêche, de façon à valoriser les coproduits de la pêche. On rentre bien sûr dans le cadre de la COP 22, c'est-à-dire comment est-ce qu'on peut améliorer l'alimentation humaine au profit des humains, plutôt que l'alimentation animale. Et dans ce cadre-là, comment on peut gérer cette ressource halieutique qui est très présente ici à Safi, avec notamment les sardines et les autres poissons, pour justement aider les entreprises de la 3e transformation ou de la 2e transformation à mieux valoriser cette ressource à destination des populations. Louis Benoît, je suis le président du port de pêche de Lorient et nous sommes une délégation au Maroc dans le cadre d'un accord de partenariat avec l'Office national des pêches du Maroc, de façon à pouvoir promouvoir des innovations, des relations entre les pêches françaises et les pêches marocaines, et voir quel développement on peut trouver pour le bien de chacun. قبل ما نطرحوا لي شي سؤال، هذه الشراكه اللي غادي يدير مع البور دو سافي والبور دو لوريون، يعني واش غتكون شراكه شامله يعني في جميع المجالات ولا غير محدوده في مجال معين؟ Est-ce que tu peux préciser le domaine sur lequel le port, la coopération entre les deux ports, sur quel domaine elle va porter en priorité?
Alors le protocole de partenariat concerne bien sûr la pêche et ses différents aspects. Nous avons retenu le port de Safi pour faire un projet pilote sur un certain nombre d'actions. D'abord, bien sûr, du négoce, du commerce de poissons entre la France et entre l'Orient et Safi. Ensuite, un programme de formation maritime, échange entre les instituts de formation maritime, la valorisation des coproduits de la pêche avec les fabricants de conserves, les usiniers de Safi. Il y a également tout ce qui concerne l'amélioration des techniques de pêche, dans le cadre d'une durabilité, d'une gestion de la ressource durable. Et puis, bien sûr, rien n'est fermé sur d'autres sujets. Mais entre autres, nous souhaitons que Safi ait une délégation. Nous pensons au salon de la pêche de l'Orient, qui s'appelle ITECMER, qui est 18, 19 et 20 octobre. Et nous mettrons Safi comme invité d'honneur à l'Orient de ce salon. Merci.